اڄ بݨا گھنسوں۔ یا کلو منگ گھنسوں بس۔ ناراض کیوں تھیندیں؟ چلو میں دال بݨا گھنساں، ناراض تاں نہ تھی۔ ملک صاحب ہݨ ایݙے کھڑے ہن تے اساں ہݨ واپس ویندے پئے۔ ݙیہدے ہیں ملک صاحب ہݨ کس ٹائم ہݨ گھر آن۔ یار، گفٹ والا ڈبہ ہی بݨایا، اے کیا بݨایا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے میری یوٹیوب فیملی؟ ٹھیک ہوسو؟ امید کرینی ہاں تساں وی ٹھیک ہوسو، تہاݙے دعاواں نال اساں وی بالکل ٹھیک ٹھاک ہیں۔ میرا چینل تہاکوں چنڳا لڳے تو لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ اڄ صبح دا میرا شوہر تھوڑا تھی ڳئے ناراض، تو اوکوں ݙیہدی ہاں ٻاہر کتھاں ہے، کہ او ناراض تھی کے ٻاہر چلا ڳیا، تے میں اوکوں تھوڑا گھر دے آکھن راشن سودے، تو او ناراض تھی کے ٻاہر چلا ڳئے۔ تے ٻاہر ڄل کے ݙیہدی ہاں کہ او کتھاں میکوں ملدے۔ میکوں لڳدا ہے ناراض تھی کے ٻاہر کتھائیں ٻیٹھے ہوسن، رکشہ سٹارٹ کائنی تھیا، ہالی تک او ٻاہر کائنی ڳئے۔ تاں اوندا ہئی شاید تہاکوں ساریاں کوں پتہ، اوندا رکشہ ݙوجھی ݙیہاڑے خراب ہئی۔ تو ایں ڳالھوں بس شاید اوندے کنے پیسے کائنن بھاویں جو وی، تو او ناراض تھی کے ٻاہر لڳا ڳئے۔ تاں ہݨ اساں تاں ایکوں ہی آکھݨے گھر دے راشن دا، سودیاں دا، بس بلا وجہ ایویں ناراض تھی ڳئے تے ڄل کے ݙیہدی ہاں، اوکوں منیندی ہاں۔ ہݨ کیا کراں، ہݨ گھر والا اوکوں ناراض وی تاں نہیں ݙیکھ سڳدی، ولا اوکوں روزہ وی ہے، میکوں وی۔ انشاءاللہ تعالیٰ میری طبیعت تھوڑی بہتر رہی تے میں وی روزہ رکھے۔ تے ڄل کے ملدے ہیں، اوندے کنے پتہ کرینے ہیں کہ او ناراض کیوں تھئے۔ پہلے ایویں ناراض، اگر میں اوکوں گھر دی کوئی چیز آکھاں تو او ناراض کݙہیں وی نہیں تھیا، کݙہیں وی نہیں تھیا۔ اگر گھر دی کوئی میں اوکوں مطلب آکھاں راشن جو کوئی نہ کوئی چیز، تاں زندگی دے وچ پہلی دفعہ او ناراض تھی کے ٻاہر ڳئے۔ تاں پتہ کرینے ہیں جو اوندی ناراضگی دی وجہ کیا ہے، میرے شوہر دی، او کیوں ناراض تھی کے میرے کنے ٻاہر ڳئے۔ ڄلدے ہیں سے ٻاہر، پتہ کرینے ہیں جو کتھاں ڳئے۔ نظر تاں میکوں کݙاہیں کائنی آندے پئے۔ لا وی کݙو ٹرائی مریندے ہیں۔ مطلب کݙو ودے ہوئے، دروازہ ݙتی ونڄوں۔ اللہ خیر کرے، جتھاں میکوں امید ہے کہ اݙے ودا ہووے۔ او تھوڑا کݙے ودا رہندے تاں ہری بھری جگہ تے میکوں لڳدے اݙہیں ڳیا ودا ہوسی، تے میں وی اݙہیں ویندی پئی، پتہ کرینی ہاں کہ ٻیٹھے کائنا، ودے یا کائنا۔ میکوں لڳدی آواز ہے کہ ودا ہی نہیں ہے۔ ڄل کے ݙیہدے ہیں۔ اچھا جی، ملک صاحب ہوݨی بھائی کیا ودن تے ملک صاحب ہوݨی ناراض تھی ڳئے ہن۔ جو پتہ کرینے تساں ناراض تاں کݙہیں کائنی وے تھئے، اگر گھر دی تہاکوں کوئی چیز آکھوں تاں تساں کیوں اڄ ناراض تھی کے ساݙے نال آئے وے؟ ایں ڳالھ دی وجہ پچھدے ہیں اڄ انہاں کولوں۔ اچھا جی، ملک صاحب اتھاں آ ڳئے وے یار، میں کوئی تاں ناراض تے کائنی تھئی، میں تاں بس ایہو ہے کہ میں کہ چلو گھر دا راشن ختم تھیا پئے، او گھن، تساں ناراض تھی کے کݙے لڳے آئے وے یار؟ یار، جلے تک پتہ ہے میرے کول پیسے ہوندن تے میں کݙہیں تہاݙے کول انکار کیتے؟ تساں نے اتنا دماغ یار، اساں وی تے تیکوں آکھݨا ہوندے، اساں کیکوں آکھوں ٻیا؟ آکھݨا ہوندے، جیڑھا میکوں پتہ ہے نا، میرے کول جیڑھے پیسے آ ویندن، میں تہاکوں ہر شے گھنا تے ݙے ݙیندا رہنا۔ اڄ تریجھی چوتھی ݙیہاڑے تک پتہ میرا رکشہ خراب ہے، ولا روڈ تے سواری کائنی۔ تساں میکوں اتنا ذلیل تے خوار کرݨا پیا، انہیں اچھی ڳالھ تے کائنی ہوندی نا انسان دی۔ کجھ بندہ برداشت ہی تے کر گھندے، کوئی وقت کیجھاں آ ویندے، کوئی کیجھاں آ ویندے۔ تساں لوک آہدے وے بس جلدی تے سارا سامان آ ونڄے، ساکوں ہر شے مل ونڄے، بھاویں جو کوئی مر ہی ونڄے۔ اللہ نہ کرے، اساں ایویں تاں نہیں چاہندے یار۔ چاہندے تاں ایہو ہی وے، ٻیا کیا چاہندے وے؟ ٹھیک ہے یار، تساں ہݨ ڳالھ کوں خود ودھیندے پئے وے، اساں تہاکوں مناوݨ آئے ہیں۔ تساں ودھایا، تساں تماشا کھڑا کیتے۔ جلے تک پتہ ہے جو بھئی اڄ اوندے کنے کشے کائنی، پیسے کائنی۔ یار میکوں کیدا پتہ ہے تیرے کولوں کشے کائنی میری جان۔ صحیح ہے یار، صحیح ہے۔ تہاکوں کائنی سے پتہ ہوندا۔ ہر شے دا پتہ ہوندا تہاکوں، سمجھ آئی ہے؟ بس تساں لوک تماشا ݙیہدے وے، لوکاں کوں ݙکھا ݙتا تماشا۔ محلے آلیاں کوں ساݙے کے ݙکھا ݙتا جو اڄ ساݙے کنے پیسے کائنی، اڄ ساݙے کنے فلانی شے کائنی، اڄ ساݙے کنے اے شے کائنی۔ یار محلے والا کیڑھا سݨدا کھڑا ہے، میں جس ٹائم تک آکھے، اوں ڳالھ کوں تساں ودھیندے پئے وے۔ محلے والے کائنی سݨیا؟ یار کیڑھے محلے والے سݨے، کیڑھا محلے والا ٻاہر سݨدا کھڑا ہے؟ توں، تیری آواز کوئی سݨدا ہی کائنی۔ ہیں؟ اے تاں ڳالھ ہے نا، تہاݙی ایویں ڳالھ کوں نہ ودھاوو، اساں تاں ودھیندا نہیں، بس تساں جیڑھی کریندے ودے وے نا، ٹھیک کریندے پئے بس۔ میرے کول جیلے پیسے آ ویسن تاں ہر شے گھن ݙیساں۔ حالی میرے کول کشے کائنی۔ جیلے سکولوں دے ملسن یا کݙوں آسن تہاکوں ہر شے گھن ݙیساں، باقی میݙے کول حالی کوئی شے کائنی۔ یار پہلی کوں تاں حالی دیر ہے، ݙو ݙوہاراں یا ترے ݙوہاراں دیر نہیں۔ 28ویں دا مہینہ ہے، اللہ کریسی پیسے مل ویسن سوموار تک۔ تو او تک ولا گتے چݨوں؟ گتے چݨوں، اللہ مالک ہے۔ کوئی دال شال اڄ بݨا گھنسوں یا کݙوں منگ گھنسوں بس۔ ناراض کیوں تھیندیں؟ چلو میں دال بݨا گھنساں، ناراض تاں نہ تھی یار۔ ناراض میں کوئی اتھوں کاوڑ ہے جیڑھے محلے والے کٹھا کیتے سݨوا۔ میں کیڑھے محلے والے؟ کوئی کائنی سݨیا یار، میں اندر ٻیٹھی ہم جس ٹائم میں تیکوں سودے دا آکھیا ہے۔ کہیں کائنی سݨیا۔ اتنا شور تیݙا ویندا پیا ہے، ڄݨ کرے سݨیا کہیں کائنی۔ بھائی ہر کوئی سݨ گھندے، سارے میݙی آواز کوئی نہیں سݨدا ہے۔ تہاݙی آواز ہر کوئی سݨ گھندے۔ سمجھ ڳئے وے؟ تساں لوک بس تماشا لئی۔ تساں مہربانی کرو۔ میں ہݨ رکشے تے ویساں، میں گھر شر نہیں ویساں۔ گھر ڄل یار۔ نہ۔ کیوں؟ کون کریندے جیویں توں کریندا پئیں؟ بس جݙاں میݙے کول پیسے آویسن، میں آویساں۔ تساں لوکیں کوں تماشا ݙکھا گھنو۔ یار، اساں کیں کوں تماشا ݙکھایا؟ اونویں ہݨ توں ناراض تھیویں تاں سو دفعہ تھی، اساں کہیں کوں تماشا ݙکھایا۔ ڄل گھر توں، میں تاں گھنݨ آئی ہاں۔ ہاں، توں ڄل میں آویساں، ونڄ۔ ہاں، ہاں، میں آویساں۔ توں کیویں آویسیں؟ بس میں آویساں نا۔ میں امرود رہائے، میں کہ چلو ایکوں ݙیکھاں کوئی پھل شل چا کے پئے کیا نا، کیویں ہے، کیویں نہیں۔ او ݙیکھاں کہ میں کہ پھل چاتی پئے تاں ٹھیک ہے۔ اچھا۔ کائنی چاتی پئے تاں بس ایکوں ولا منڈھوں کردا ہاں۔ صحیح ہے۔ ہݨ ساݙی گھر دی کاوڑ امرود تے نکلدی پئی ہے۔ ہاں۔ ہیں؟ ایکوں ویچوں تے نہیں؟ امرود کوں۔ ویچے نا، تہاݙے واسطے خرچے تاں پورے کراں۔ کتنے دا ویچیندا پئیں امرود؟ جتنے دا وکسی، تہاݙے خرچے پورے تھی ویسن۔ اللہ مالک ہے۔ یار، ڳالھ کوں ودھا نہ، مہربانی کر، توں گھر ڄل۔ کتنی وار توں اتھے نہ آسیں، ہیں؟ بس میں تاں آخری تے جیلے پیسے آویسن میں آویساں۔ اے کوئی طریقہ کائنی، گھر ڄل، گھر ڄل۔ ونڄ ماں، ہما ونڄو تساں گھر۔ پئے ملک صاحب ہوݨی تاں ڳالھ وی کائنی گھندے پئے، تے میں نال ناراض ہی کائنی تھئی، اے بس ایویں ہݨ ڳالھ کوں خود ودھیندے پئے۔ میں صرف ایہو کجھ آکھیے گھر دا راشن کجھ ختم تھیا پئے تے او شام کوں گھن کے آوے۔ بس ایں ڳالھ توں ناراض وی خود تھئن تے ہݨ ڳالھ کوں ودھیندے وی خود پئن۔ میں تے کہہ کے ولا واپس مناوݨ وی آئی ہاں، خود گھنݨ وی آئی ہاں، ولا وی کشے کائنا، ڳالھ ہی نہیں گھندے پئے۔ ہݨ اساں کیا کر سڳدے ہیں؟ بس گھر واپس ہی ویندے سے، کیونکہ گھر دے وچ احمد کلھا ستا پئے تے ٻیا جیڑھا بیمار رہ ویندے معذور، او وی کلھا ستا پئے۔ تاں گھر ویندے پئے ہیں، ݙیہدے ہیں ملک صاحب کتی ݙیہاڑاں گھر نہیں آندے۔ ہݨ اساں کیا کر سڳدے ہیں؟ زبردستی تے کہیں کوں نہیں سے نال لا کے ونڄ سڳدے۔ ملک صاحب ہݨ ایݙے کھڑے ہن تے اساں ہݨ واپس ویندے پئے۔ ݙیہدے ہیں ملک صاحب ہݨ کس ٹائم ہݨ گھر آندن، نہیں آندے، کیا کرن ساݙے نال۔ ٹھیک ہے، او تاں پچھے گھر ہی وے۔ ویندے تاں اساں پئے ہیں، تاں توں کیوں نہیں وے ڄلدا؟ بس میں تاں آکھ ݙتے تاں میں نہیں آندا، بس تساں ونڄو۔ یار، ایویں کوئی کریندے؟ میں چلو آکھ ݙتی ہا، میں گھر وچ دال بݨا گھنساں، ول نہیں تاں ناراضگی دی کوئی ڳالھ وی بݨدی ہے۔ آ ونڄ۔ ٹھیک ہے۔ ڄل۔ ٹھیک ہے، مرضی ہے انہیں دی، ہݨ اساں کیا آکھ سڳدے ہیں؟ آ ویسن تاں انہیں دا گھر ہے، نہ آسن تاں ولا وی اللہ مالک ہے، زبردستی تاں اساں کہیں نال کجھ نہیں کر سڳدے۔ اساں ٻہوں منت کیتی ہے کہ ڄلو، ڄلو تساں۔ ݙیہدے ہیں، ڄلو ہما اساں تاں گھر ڄلوں، کیونکہ احمد گھر ستا پئے کلھا۔ او ول ݙر نہ پوے۔ اوندی احمد دی طبیعت تھوڑی صحیح کائنی تاں بخار تھیا پئے احمد کوں، کل ڈھٹھے احمد کوں لڳے دروازہ۔ تے احمد طبیعت تھوڑی صحیح کائنی تاں ہݨ میں تاں ویندی پئی ہاں گھر۔ آ ونڄو تاں پچھے گھر ہی وے ملک صاحب، اساں تہاکوں کوئی ڳالھ کائنی کیتی۔ نہ آؤ تاں تہاݙی اپݨی مرضی ہے۔ او لالا جی۔ مچھی سامݨے ودی۔ ہیں؟ مچھی۔ ہاں جی۔ او دی۔ ہوسی۔ ہم آگے جا کے اس جگہ کی بھی ویڈیو شیئر کریں گے، کوشش کریں گے۔ یوٹیوب فیملی، آئے ودے سے جتھاں دوائی گھنݨ۔ اے ہیوے ݙاݙے دی، اے ہیوے دکان ݙاݙے دی۔ تے ݙاݙا ٻیٹھے ہوئے پرو ایں دکان اچ، لیکن مریض گھندے پن دوائی، ݙکھا سڳدے نہیں سے۔ ݙاݙے دا گراج ہیوے، اے ݙاݙے دی جگہ ہیوے۔ اے ݙیکھ گھنو، اے ݙاݙے دا ہیوے دیرہ۔ لیکن ہݨ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں اڳوں ݙاݙے دا جتھاں بور شور چلدے پئے ہن۔ تے ݙاݙے دی علاقے دی اے ہیوے، تلے ایݙے ٻال ودے، تلے جگہ ہے جھکی۔ اے تہاکوں ٻال ایویں تھوڑے تھوڑے معلوم تھیندے پوسن پرو، لیکن اے پرو سبز علاقہ ہیوے۔ اے تلے کھائی ہے ٻہوں جھکی۔ اے ہیوے امبیں دا باغ۔ تے ایݙو ودے وے میݙے نال محمد سجاد، محمد احمد خان ودے وے۔ تے میں تہاکوں اڄ بور دا ہک وزٹ کرویندا جتھاں بور چلدا پئے بیٹریاں والا۔ پیٹر شیٹر ہے کیا نا، موٹر لڳی پئی ہے۔ اے ݙیکھ، اے ݙیہدے پئے سو، ݙیہدے پئے وے۔ اے موٹر لڳی پئی ہے سولر پلیٹ والی، پیٹر وی نال پئے وے۔ ٹھیک تھی ڳیا۔ اے وی علاقہ ݙاݙے دا۔ یوٹیوب فیملی، اساں آئے ودے سے اتھیں دوائی گھنݨ۔ اے میݙے نال مطلب احمد خان، محمد احمد، بائے بائے کر ݙے، بائے بائے کر۔ ہاں، بائے بائے کر ݙے، یوٹیوب فیملی کوں بائے بائے کر، بائے بائے کر۔ ہاں، ہیں؟ تہاکوں ولا وی بائے بائے نہیں کریندا، رشا ودے وے جو، کیونکہ یوٹیوب فیملی تھکے ودے سے، ٻہوں سفر ہے، ٻہوں سارا سفر ہے، اساں جیڑھا سفر کر کے آئے سے۔ تے ہݨ اساں واپس ویندے پئے ہیں جو، کیونکہ ساݙا تہاکوں رکشہ ݙکھیندے ہیں جو جتنا ساݙا رکشہ سامݨے کھڑے وے۔ تے ہݨ اساں ایݙو اے امب وی پھل چیندے پئن۔ امبیں دا ٻورا ہی تہاکوں ݙکھلیندے سے۔ اے ݙیہدے پئے سو امب وی ہلکا ہلکا ٻورا چیندے پئن جی، کیونکہ امبیں دا ہݨ سیزن آوݨ والا ہے۔ ٹھیک ہے، تے بہت دیہاتی علاقہ ہیوے، ݙاݙے دا گھر ہیوے سامݨے۔ ݙاݙا پہنچی ہوئی شے ہے، جیکوں ٻال نہ تھیندے ہوون دوائی ݙیندے، جیکوں بیٹیاں ہوون تے بیٹے نہ ہوون اوندی وی دوائی ݙیندے وے۔ اے تھی ڳیا یوٹیوب فیملی، تہاکوں اساں اڄ وزٹ کروائے جتھاں آئے سے۔ لو you تھی ڳیا، ول تہاکوں اساں ملدے سے۔ گھر دے وچ بݨائے ہن چاول، تے چاول ساݙے بالکل ریڈی تھی چکے ہن۔ تہاݙے سامݨے ݙیکھ سڳدے وے، دم وی میں کھول ݙتے تے اتھاں پلیٹ وی میں ریڈی کر کے رکھ ݙتی، کیونکہ روز the time بالکل نزدیک پہنچ چکے تے ایݙے چٹنی وی بݨا کے میں رکھ ݙتی ہے۔ ملک صاحب، ہݨ چٹنی ویہو تاں نا یار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ واسطے اپݨے بھیݨی دے پکوڑے ݙکھا چا۔ تو ایں ڳالھ کوں چپ کر کھڑ تاں ولا ٻہوں ہے۔ تساں اے میری اے نہ کرو، میری انسلٹ نہ کرو، تساں چنڳی ڳالھ کیا نہیں۔ تہاݙی انسلٹ پئی تھیندی ہے، ہیں؟ چپ کر کھڑ۔ اساں کہیں ساݙے رشتے داراں دے آون تے سو نخرے کرن، تہاݙی بھیݨ دے گھروں، اللہ میݙا اللہ، ایجھاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کہیں چاول کھاوݨے تاں او کمنٹ کرن، ہاں۔ نہ تاں پچھے کلھے کلھے کھاندے پئے ہیں۔ نال چٹنی، نال چاول ہے۔ اڄ تک مزہ آوݨ والا ہے، اللہ دی قسم ہے، مزہ آوݨ، روزہ کھولݨ دا مزہ آوݨ والا ہے۔ ویسے تاں روزہ کھول چکے ہیں کیونکہ ٻہوں لیٹ تھی چکی ہاں میں، تے ٻہوں مزہ آوݨ والا ہے کیونکہ کھاݨا تاں کیا نہیں کھادا، صرف کھجور نال روزہ کھولے، بس ٻیا کجھ ہی نہیں کھادا۔ ملک صاحب، چمچی مل ویسی؟ چمچی مل ویسی تہاکوں۔ ٻیا ݙو انہاں کوں ݙتی آواں۔